ایک فقیر ہا وہ مسجد دے باہروں آئے تے ہوں صدا دیتی ہے اے اللہ میں کو ہی سرزمین دا بادشاہ بڑھا دے۔ جمعہ دے بعد نمازی نکلن تے ہوں ملک دا بادشاہی نکلے۔ بادشاہ جو نکلے ہوں فقیر دے جملے سنے، فقیر آگا کھڑا اے اللہ میں کو ہی سرزمین دا بادشاہ بڑھا دے۔ بادشاہ ہوں دے لفظیں دے کھل پہ ہوں فقیر کریں گے آکے فقیر جھوپڑیے چ رہتے محلیں دے خواب نہیں دکھیں دے راندے۔ وہ فقیر آکھیا کہ بادشاہ اے دس اگر اللہ چاہوے تا تیکو محل کروں کڑتے جھوپڑیے چ گھنتے آ سک دے کہ بالکل اللہ چاہوے تا کر سک دے۔ کہ اگر اللہ تیکو محل کروں گھنتے جھوپڑیے چ گھنتے آ سک دے لا میں کو بھی وہ اللہ جھوپڑی کروں گھنتے محل تک پجا سک دے۔ اگر اللہ تیکو محل کروں گھنتے جھوپڑی تک پجا سک دے نا میں کو جھوپڑی کروں گھنتے محل تک پجا سک دے۔ بھلا ہوں سوال پوچھا کہ بادشاہ دس زمین و آسمان دی بادشاہت کیندی ہوا کہ اللہ دیکھے خالق کون ہے اللہ کہ بادشاہ کون ہے اللہ۔ بھلا ہوں فقیر دا جملہ سنے تے اپنے دل دے تختی تے لکھ نہ ہوں فقیر بادشاہ کو آکے اس اے دس بادشاہ میں اپنے رب کروں اپنی اوقات دیکھتے منگا یا ہوں دی شان دیکھتے منگا۔ میں کیویں منگا ہوں کروں اپنی اوقات دیکھا یا ہوں دی شان دیکھا۔ اگر ہوں دی شان دیکھتے ہوں کروں منگسا تو تم کچھ بھی بڑھا سکتے کہیں کوئی بادشاہ بڑھا سکتے۔ بس یہ جملے ہوں دے آخرن تے پروردگار کو یہ جملے ہوں دے پسند آ گئے جو میں اپنی اوقات دیکھتے منگا یا ہوں دی شان دیکھتے منگا۔ بس پروردگار کو جملے پسند آئے ہوں دے نصیب دے لکیراں پھرتے آیا نصیب بدلتا آیا تے آخر وہ فقیر ہوں ملک دا بادشاہ بڑھ گیا تخت نشین بڑھ گیا۔ بڑے عرصے دے بعد بلا وہ بادشاہ بڑھتے ہوں پرانے بادشاہ کریں گیا اور کس جان دی میں وہ فقیراں جرا مسجد دے باہروں صدا دے نام جو پروردگار میں کوئی زمین دا بادشاہ بڑھا ایک آج میں تخت نشین تھی گیا وہ بادشاہ بڑا شرمندہ تھا کہ کوئی میرے واسطے نصیحت کر کوئی اندھا لفظ دس جا میں کوئی زندگی بھر یاد راوے ہوں فقیریو آکر بادشاہ سلامت طاقت وغیرہ آمن منن والی چیزیں ہمیشہ زندگی بھر میری یہ گال یاد رکھیں جدن بھی اللہ دی دلیل سے جھولی پھراویں دعا منگیں کوئی خواہش کریں تو ہمیشہ ہکی گال یاد رکھیں اللہ کو جدن بھی منگیں تو اپنی اوقات دیکھتے نہ ہوں شان دیکھتے ہوں کرو منگیں یعنی پروردگار اے رشتہ یقین تے رکھے اگر میرا بندہ تہ دل نہ یقین نال میں کو یاد کرے سے تو میں کو اپنے نال پیسے اگر میری ذات تو مایوس تھی سے تو زندگی بھر ہمیشہ مایوس تھندا رہے سے اگر او اپنی توجہ میری طرف کرے سے تو میں اپنی توجہ ہوں دی طرف کرے سا